أكمل باك هادي من هاسا سلام قادري شمال نسلم قادر هادي يونا بنا بھائی رئيسا فرسان زلمندی محل دی يه شاباش کیا بات ہے محمد اکمل بٹ صاحب جواب منتظمي على
چودھری زین مدن کرنا جی شاباش شامل علی گجار مالک طیب کھچی مما ناصر چھلا چلے گا ہائے کچھلا ہائے مالک آصف کچھلا چودھری فیصل پرویز بھٹی